بی بی عائشہ رضی اللہ عنہا، انچو کہ صحیح بخاری، صحیح مسلم حدیث تہا ارشاد فرمائنیت، گوشی کہ منا رمضان بدل پر بیتگاں، تو من پوریں سالا روچگ نہ داشتگ، اے بدل من نہ داشتگاں پوریں سالا، الا ماہ شعبان۔ چی واسطہ؟ پدا علتا بیان کن، گوشی پیغمبر صلی اللہ علیہ وسلم ہاترا علیہ الصلوۃ والسلام گا من پوریں سالا روچگ نہ داشتگ الا ماہ شعبان، من وتی بدل داشتگاں، پرچا کہ اے ماہ تہا، ماہ شعبان گا، اللہ رسول صلی اللہ علیہ وسلم ہم اے ماہ تہا گیشا چہ گیش روچگ بیتگ۔ تو اے حدیث بیان کنگ ءِ مقصد ہمشا کہ بی بی عائشہ رضی اللہ عنہا ما گندگیں کہ پوریں سالا آئیا وتی رمضان بدل نہ داشتگاں، پدا کدی داشتگاں تی رمضان بدل؟ ماہ شعبان تہا۔ لہذا علماء کرام گوشاں کہ ہر یک انگا بدل پر بیت، تی کرا پوریں سالے ہا، لیکن ما نہ گوشی کہ انسانی انگا رمضان بدل پراں، آ انسان رمضان چہ بعد فوراً وتی ہما بدلاں بداریت۔ برحال شتر و بہتر ہمشی کہ انسان وتی بدلاں داری جلدی، آئی واسطہ بہتریں۔ لیکن ما نہ گوشیں کہ تی سرا فرض ایں کہ تو لازم شوالا بدارے، تی سرا فرض ایں کہ تو لازم ذوالقعدہ بدارے، کہ نہ ماہ محرم الحرام بدارے، نہ، تی کرا پوریں سال ہستے۔ لیکن تو اے چیز کوتاہی مکا انسان کہ پوریں سال بگوزی تو روچگ نہ داشتا، وتی بدل نہ داشتا، حتی کہ یک رمضانے بے، نوکیں سال ماہ رمضان بے داخل بہ بی، تو وتی آ بدل نہ داشتگاں۔ نی اشی حکم چی ایں؟ تو اشی ہم دو مسئلہ ہستاں کہ انسان ہمیں دوئیں مسئلہ برے چاری۔ یا برے ما چاریں کہ اشیا رمضان بدل چی واسطہ داشتا، معذور ایں، معذور نہیں، اشیا چی واسطہ لیٹ کو پوریں سالا۔ ہاں، بیت کن یک انسانے بیمار بیتگ اور اے بیماری شما پوریں سالا گون بیتگ گون، داک یک رمضان داخل بیتگ، معذور ایں بیچارہ۔ یا انا علماء کرام لہتے گوشاں کہ یک انسان یہ دائماً اے کار ہمشی کہ آ مسافری تہا ایں، دائماً علماء کرام گوشاں اے ہم انسان معذور انت۔ انگا اشی وتی بدل نہ داشتا داک یک نوکیں رمضانے آت۔ تو اشانی سرا، اے دوئینانی سرا، اے خالی ہما بدلاں دارنت وتی گوستگیں رمضانے گا۔ اشان دگہ ہچ پر نہیں۔ نی کائیں دومی مسئلہ نیمگا کہ یک انسانی بغیر عذرا اے بدل نہ داشتا۔ سلامت انت، صحت و عافیت تہا انت، تندرست انت، برابر انت اور آئیا گنجائش ہستا کہ اے بدلاں بداری۔ تو اولی ہمشیں اشتا ہچ شک نہیں کہ گنہگار انت۔ اور علماء کرامانی اجماع انت کہ اشیا وتی بدل دارگی انت، لیکن علماء کرامانی اختلاف انت کہ آیا اے وتی بدلاں داریت، بدلاں چہ پیسرتر اے انسان گنہگاریں، لازم اللہ بارگاہ توبہ و استغفار بکنت سبحانہ و تعالی گا۔ آیا چہ رند علماء کرام گوشاں، نی ادا علماء کرامانی اختلاف انت، آیا اے انسان کہ اشیا وتی بدل نہ داشتاں رمضان ء و اے سلامتا اشیا گنجائش ہستا کہ اے بدلاں بداریت، لیکن اشیا نہ داشتاں، کوتاہی سستی کتی۔ تو ادا علماء کرامانی اختلاف انت۔ جمہور علماء گوشنت کہ اے رمضان ء بدلاں ہم داریت و ہر روچ یک مسکینے ورگ وارینیت۔ انگا تو ہپت روچ مثال کے طور پر دپچ بیتگے، رمضان ء تہا ترا ہپت روچ بدل پرا، تو ہپت روچ روچگ ہم بے، دگہ تو ہپت مسکیناں ورگ وارینے۔ اے جمہور علماء قول انت، انچو کہ حضرت ابو ہریرہ و حضرت ابن عباس رضی اللہ عنہما اے چہ ہمایاں چہ ہم مروی انت۔ و دگہ لہتے علماء کرام گوشنت کہ انسان لازم نہیں ہمیں بدلانی گوما دگہ غریب و مسکین ورگ بوارینی، آیا کافی انت کہ آ وتی بدلاں بداری۔ تو یک اختلافی مسئلہ ہے علماء کرامانی درمیان۔ تو لا شک واجب ہمشی انسان سرا کہ انسان وتی بدلاں داریت یا برے، انگا کہ انسان بگوشی کہ من وتی بدلاں ہم داراں و پدا من احتیاط ہم کناں کہ منی ہمینچو بدل بیتگاں، ہمینچو روچ بیتگاں، ہمائنی بدلاں من روچگ ہم داراں تو غریب و مسکین ہم ورگ واریناں، تو اشتہا خیر انت انشاءاللہ۔ کہ اے عموماً دروہینانی واسطہ ہمائیں کہ بدل پہ، سواء مردین آدمی بی کہ جنین آدمی، لیکن مگو اے خاص انت جنین آدمانی واسطہ، پرچا کہ اے مسئلہ گوں آیاں گیشتر تعلق داریت۔ لیکن اگہ یک مردین آدمی ہا کہ آئی رمضان بدل پراں تو آ ہم اے حکم تہا داخل بی، آ ہم بایدیں وتی رمضان بدلاں بداریت۔